آ جساں جناب، میں سات بجے دکانے تے آنی، میں رابطہ کرنا۔ اوکے ہاں جی دوستو، کی حال ہے؟ ٹھیک ہو جی جناب؟ ہے چوئس جاول صاحب نے ڈیرے تے آئے ہیں جناب، تے یہ کوئی شوق کرا سن جناب سارے بھراویں، تے جناب شوق کرو جی۔ اس جاول صاحب جی، جناب اے آجی درگڑ صاحب اے اساں واسطے کبوتر بھیجے جناب، 50 پٹھی پٹھا بھیجے نے جڑا انہاں جوڑیاں واسطے ڈکیا سی، او آنے وچ 2019 دی جڑی تیاری ہے او خاص کرو جی۔ اے انہاں دی بڑی مہربانی ہے، انہاں جوڑیاں واسطے ڈکے ساڈے او پیر بھائی نا، تے اے خلیفہ صاحب ساڈے نا جناب، اے سارے سربراہ پر ایتھے اساں کے بچے بھیج رہے نے جڑے اپنے گھر نے، او حاجی ظفر صاحب تعارف کرانے دی نے ضرور تک کوئی نہیں، لیکن انہاں کی سب جاننے نا مین کواب ہو سالے، تے جناب حاجی خورم صاحب بلا او بھی اساں کے بچے دے رہے ہیں، جناب حاجی صاحب C4 او بھی اتھے سپانسر بچے کر رہے ہیں، باقی سنگی بیلی سارے دے رہے ہیں بچے، انشاءاللہ سب سپورٹ کر رہے ہیں، زہیر کیانی صاحب، باپو سرگر صاحب C4 زندگی رہی تھا انشاءاللہ 2019 مزہ پورا سی، استاد راجہ افتخار عرف کاکر گروپ نے اساں جڑے ہاں ممبر ہاں جناب، اور وہی سارا سرپرست آلان سب کچھ وہی انہاں اساں کی دسیا تھا، ان شاء اللہ انہوں نے آخر پر اساں کی یہ بھیجے گئے، انہوں نے بڑی مہربانی ہے بھائی صاحب کے جڑے تعاون کر، ماشاء اللہ جی، تو شوق کراؤ نا جی بچوں نے، ہاں جناب انہوں نے کار نہیں بریڈ ہے، جی رانا یاسر صاحب، وعلیکم السلام جناب، یہ جناب جڑے اسو نے تیاری واسطے نے پٹائی دیتی ہے جناب، یہ کبوتر ہیں استاد چودھری سجاول ڈورو صاحب نے چھت تو جناب، محسن بھائی بچے ہیں تو زیادہ تر کبوتر پٹے ہیں، اس وجہ تو جناب جڑا نا کبوتراں نے پر نہ شو کرائی سکے، تو جڑے کوئی بچے ہیں انہوں نے جناب شو کرانے ہیں، باقی یہ سونی تیاری واسطے کبوتر پٹے ہیں جناب، جی استاد محترم استاد عاشق سین صاحب جناب، وعلیکم السلام جی، استاد عاشق صاحب جناب سلام دے رہے ہیں، وعلیکم السلام جی، وعلیکم السلام استاد محترم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو سیدھا؟ ٹھیک نا، اے جناب حاجی ظفر صاحب نے 19 نمبر گھر نے انشاءاللہ اے سو روک ہے اے زندگی رہی دے انشاءاللہ، ہن تے سارے کول چنگے پھرے شام شام تک، اے 10 نمبر ہے ٹیڈی اے بھی شام شام تک پھرن جی، اللہ پاک خیر کرے تے انشاءاللہ زندے رہے تے انشاءاللہ ہر بندے کی شوق دسا انشاءاللہ اللہ خیر کرے تے، حاجی خورم صاحب بلال گھر نے جی، 38 نمبر ہے 15 نمبر ہے، انہوں نے بھی رزلٹ جڑا نا یہ شام شام تک ہوں تک پھیرے ان شاء اللہ پھیر پھیری کے ڈک رہے ہیں کہ 2019 کی تیاری کر رہے ہیں، کہ ان شاء اللہ اچھا لوگوں کی شوق دیا، جتنا تک کوئی کوئی نصیبہ نہ لیے 100 بندہ ڈانا گھر نصیبہ نہیں ہے، لیکن اڑنے چاہیے کبوتر ان شاء اللہ، نوید بھائی اور لنڈا لنڈا بابو نے کہا لنڈا جی، کیسر بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ جی جناب بابو نے گھر 89 نمبر ہے جڑا روز راتی بہنا، شوق کراو جس بچے نا، اے جناب 70 نمبر ہے روز آنا شام کی بہنے، فی الحال تو شام کی بہن جدھر بازی بیٹھے ادھر مزہ سی ہے، بابو صاحب نے کہا رہے ہیں بابو زرگر C4 والا جی، C4 والے اے ناسی اس بچے،
ਐ ਜਨਾਬ ਜ਼ਹੀਰ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਵਾਲੇ ਬਹੁਤ ਅੱਛੇ ਨੇ ਵੀ ਸਾਡੇ ਕੋਲ ਫਿਰੇ ਗੋਲਡਨ ਸ਼ਾਮ ਸ਼ਾਮ ਤੋੜੀ ਜਨਾਬ ਵਾਜਿਦ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਖੋਸਾਂ 'ਚ ਆਏ ਨੇ ਉਹ ਵੱਡੇ ਹੋ ਗਏ ਉਹ ਜਨਾਬ ਉੱਧਰ ਪੱਟਿਆਂ ਕਬੂਤਰਾਂ 'ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਜਨਾਬ ਵਾਜਿਦ ਸਾਹਿਬ ਗੁਰਮ ਸਾਹਿਬ ਕਿਆ ਇਹ ਸਾਰੇ ਸ਼ਾਗਿਰਦ ਨੇ ਜਨਾਬ ਜੀ ਜੀ ਇਹ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਵਾਜਿਦ ਸਾਹਿਬ ਦੋਸਤ ਸ਼ੋਅ ਕਰਨ ਨਾਲ ਆਈ ਸਾਹਿਬ ਮੈਂ ਸ਼ਾਗਿਰਦ ਹਾਂ ਆਈ ਸਾਹਿਬ ਸ਼ਾਗਿਰਦ ਨਵੀਦ ਸਾਹਿਬ ਸ਼ਾਗਿਰਦ ਨਹੀਂ ਅੱਗੂ ਜਿਹੜੇ ਬਾਕੀ ਖੁਰਮ ਸਾਹਿਬ ਕਿਆ ਨੇ ਭਾਈ ਜ਼ਫਰ ਨੇ ਸ਼ਾਗਿਰਦ ਅੱਛਾ ਅੱਛਾ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਜਨਾਬ ਖੁਰਮ ਹੋ ਗਿਆ ਅਦੀਬ ਹੋ ਗਿਆ ਅਜ਼ਮੀ ਬਾਟ ਹੋ ਗਿਆ ਅਜ਼ਮੀ ਬਾਟ ਹੋ ਗਿਆ ਨਵੀਦ ਜੱਟ ਭਤੀਜਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਉਹ ਜੀ ਜੀ ਇਹ ਕਲਿਪ ਅੱਜ ਸਾਹਿਬ ਨਾ ਖਲੀਫਾ ਮਲਕ ਜ਼ਫਰ ਸਾਹਿਬ ਨੇ ਕੋਈ ਸ਼ਾਗਿਰਦ ਨੇ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਆਓ ਜੀ ਆਓ ਬੰਦ ਬੱਤ ਤੁਸੀਂ ਨਾਲ ਦੱਸ ਦਿਓ ਭਾਈ ਤੇ ਇਹ ਬੱਚੇ ਜਨਾਬ ਸਾਰੇ ਸਾਰੇ ਅੱਜ ਨਵੀਦ ਬਰਗਰ ਸਾਹਿਬ ਭੇਜੇ ਜੀ ਸਾਰੇ ਉਹਨਾਂ ਤੇ ਇਹ ਜਨਾਬ ਰਾਜਾ ਇਫਤਖਾਰ ਕਾਕਾ ਸਾਹਿਬ ਨੇ ਸ਼ਾਗਿਰਦ ਅੱਜ ਨਵੀਦ ਬਰਗਰ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਇਹ ਉਹਨਾਂ ਬੱਚੇ ਭੇਜੇ ਨੇ 2019 ਦੀ ਤਿਆਰੀ ਵਾਸਤੇ ਤੇ ਇਹ ਬੱਚੇ ਸਾਰੇ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਘਰ ਰੋਕੇ ਸਨ ਜੋੜਿਆਂ ਵਾਸਤੇ ਤੇ 2019 ਦੀ ਤਿਆਰੀ ਵਾਸਤੇ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਇਹ ਵੀ ਇੱਧਰ ਭੇਜੇ ਨੇ ਸਾਰੇ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ੋਕ ਕਰੋ ਜਨਾਬ ਜਨਾਬ ਮੁਦੱਸਰ ਸਾਹਿਬ ਨੇ ਸਲਾਮ ਦੇਣ ਲੱਗੇ ਤਾਂ 2019 ਵਾਸਤੇ ਬੈਸਟ ਆਫ ਲੱਕ ਆਖਣੇ ਸਿੰਘ ਜਨਾਬ ਤੇ ਜੈਵਲ ਸਾਹਿਬ ਇਹ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨੇ ਇਹ ਬੱਚੇ ਜਿਹੜੇ ਨੇ ਜੀ ਇਹ ਅੱਜ ਮਲਕ ਗਫ ਸਾਹਿਬ ਨੇ ਘਰ ਨੇ ਜ਼ਿਆਦਾ ਬਾਬੂ ਦਰਗਰ ਨੇ ਘਰ ਨੇ ਜ਼ਿਆਦਾ ਤਾਂ ਖੁਰਮ ਤਾਂ ਜ਼ਹੀਰ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਤੇ ਇਹਨਾਂ ਚੋਵਾਂ ਨੇ ਘਰ ਨੇ ਜੀ ਜ਼ਿਆਦਾ ਬੱਚੇ ਜਿਹੜੇ ਜ਼ਿਆਦਾ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨੇ ਘਰ ਨੇ ਭਾਈ ਜ਼ਫਰ ਸੁਹਾਬਾਂ ਨੇ ਘਰ ਨੇ ਜ਼ਿਆਦਾ ਇਹ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਫੇਰ ਕੇ ਰੋਕ ਲੈਣਾ ਉਹ ਬੱਚੇ ਇਹ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਨੇ ਪੱਕੇ ਕੀਤੇ ਨੇ ਸ਼ਾਮ ਸ਼ਾਮ ਤੱਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੁੰਡੇ ਭਰਖਾ ਮਾਰ ਰਹੇ ਨੇ ਬੱਚੇ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ਾ ਜ਼ਰੂਰ ਦੇ ਸਨ ਜ਼ਿੰਦਗੀ ਨੇ ਮੇਲੇ ਛੇ ਲੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ਾ ਜ਼ਰੂਰ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਤਿਆਰੀ ਤਾਂ 2019 ਨੇ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਕਰ ਰਹੇ ਹੋ ਤੇ ਕੈਸਾ ਕੋਈ ਸ਼ੌਕ ਜਨਾਬ ਬਾਕੀ ਜਿੰਨੇ ਅਸਾਂ ਨੇ ਸ਼ੌਕੀਨ ਪਾਈ ਹੈ ਇੱਥੇ ਤੱਕਣੇ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਕੋਈ ਸ਼ੌਕ ਕਰਨ ਅਚਨ ਕੈਸਾ ਸ਼ੌਕ ਉਹਨੇ ਮਿਲ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸ਼ੌਕ ਮਿਲ ਸੀ ਅੱਗੇ ਵੀ ਮਿਲਣਾ ਰਿਹਾ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਉਸ ਤੋਂ ਵੀ ਬਿਹਤਰ ਮਿਲ ਸੀ ਸਾਰੀ ਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੋਣੀ ਹੈ ਕਿ ਰਾਮ ਪਿਆਰ ਨਾਲ ਸਭਾ ਨਾਲ ਸ਼ੌਕ ਕਰੀਏ ਸ਼ੌਕੀਨ ਆ ਕੇ ਦਿਲ ਕਰਨ ਵਾਲੇ ਨਾਲ ਕਿ ਕਬੂਤਰ ਹੀ ਉਡਾਂ ਜਿਸ ਮਰਜ਼ੀ ਚੰਗੇ ਉਡਾਂ ਉਸੇ ਨਾਲ ਬਾਜ਼ੀ ਖੇਡਾਂ ਜਿਸਨੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਚੰਗੇ ਉਡਾਂ ਬਕਾਇਆ ਕੋਈ ਖਵਾਹਿਸ਼ ਨਹੀਂ ਹੋਣੀ ਕਿ ਕਿਸੇ ਨੇ ਮਾੜੇ ਉਡਾਂ ਜਾਂ ਮਾੜਿਆਂ ਮਤਲਬ ਜਿਹੜਾ ਥੋੜ੍ਹੇ ਕਬੂਤਰ ਮਤਲਬ ਮਾੜੇ ਨਾਲ ਉਡਾਉਣ ਨਾਲ ਨਹੀਂ ਮਜ਼ਾ ਆਉਣਾ ਜਿਸਨੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਚੰਗੇ ਉਡਾਂ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਉਡਾਂ ਮੇਰੀ ਦਾਤ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਾਂ ਮੇਰੇ ਸ਼ਰੀਰ ਨਾਲ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਨਾ ਮੈਂ ਉਸ ਨਾਲ ਉਡਾਂ ਔਰ ਕਿਸੇ ਨਾਲ ਕਬੂਤਰ ਨਾਲ ਉਡਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਨਾ ਹੋਣਾ ਕਿ ਸ਼ੌਕ ਅੱਛਾ ਕਰਾਂ ਟੂਰਨਾਮੈਂਟ ਵੱਡੇ ਉਡਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਨਾਬ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਟੂਰਨਾਮੈਂਟਾਂ 'ਚ ਉਡਾਉਣਾ ਰਿਹਾ ਅੱਛਾ ਰਿਜ਼ਲਟ ਦੇਣੇ ਰਿਹਾ ਠੀਕ ਹੈ ਪਹਿਲਾ ਨੰਬਰ ਤਾਂ ਨਹੀਂ ਆਇਆ ਖੈਰ ਦੂਆ ਤ੍ਰੀਆ ਯੇ ਵੋ ਲਟਰਮ ਪਟਰਮ ਕਈਆਂ ਟੂਰਨਾਮੈਂਟਾਂ 'ਚ ਪਹਿਲਾਂ ਵੀ ਆਇਆ ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ 5 ਰੋਜ਼ਾ ਜਾਂ 3 ਰੋਜ਼ਾ ਹੋਣੇ ਨੇ ਇਹਨਾਂ 'ਚ ਸਾਡਾ ਨਹੀਂ ਨੰਬਰ ਪਾਕਿਸਤਾਨ ਆਇਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਸਕੇ 2019 ਵਿਨ ਕਰਾਂ ਨਹੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਿਛਲੇ ਸਾਲ 15 ਤਾਰੀਖ 9ਵੇਂ ਮਹੀਨੇ ਜਨਾਬ ਵਨ ਡੇ ਟੂਰਨਾਮੈਂਟ ਹੋਇਆ ਸੀ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ 3 ਬੜੇ ਟੂਰਨਾਮੈਂਟ 'ਚ ਪਹਿਲੀ ਪੋਜੀਸ਼ਨ ਸੀ ਜੀ ਜੀ ਟੂਰਨਾਮੈਂਟ ਸਿੰਗਲਾਂ 'ਚ ਆਉਣੀ ਰਹੀ ਹੈ ਉਹ ਹਰ ਵਾਰੀ ਆਉਣੀ ਹੈ ਜੇ 3 ਰੋਜ਼ਾ 'ਚ ਜਾਂ 5 ਰੋਜ਼ਾ 'ਚ ਨਹੀਂ ਆਈ 3 ਰੋਜ਼ਾ ਮੇਰੇ ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਿਹਤਰ ਸ਼ੌਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਰਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰੇ ਸੰਗੀ ਜਿਹੜੇ ਉਸਤਾਦ ਰਾਜਾ ਇਫਤਖਾਰ ਕਾਕਾ ਗਰੁੱਪ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਨਾਬ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਤਾਵਨ ਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਰਿਜ਼ਲਟ ਦੇਸਾਂ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੱਜਣ ਮੇਰੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕਰ ਰਹੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ
نہیں ماشاءاللہ میرے پر چوں سجاوت صاحب سان چھت پاکستان نے کافی بڑے نامور استاداں نال وی جناب سان شوق کر رہے ہو تے بہت اچھا شوق جناب پچھلے دو تین سال تو ہو رہا تے اگے جڑا 2019 آئی رہا جیٹ اس نے بھی ون ٹو ون مقابلے ہو سم سان نے جی جی ضرور ہو سن جی کیوں نہیں انشاءاللہ مقابلے واسطے کبوتر رکھے ہیں اور مقابلے کرساں لیکن جی اساں کی بازیاں کھیڑ کے استاد عاشق حسین نال بہت مزہ آیا جی تار دا نصیبہ نہیں گل ہے استاد عاشق حسین اس کول اساں گئے ہیں انہاں بڑی عزت کیتی ہے اساں ویلکم انہاں کی کرنے ہیں کہ استاد محترم اساں انہاں نے بھی عزت کرنے ہیں کہ وہ ساڈے رئیف رئیف ہونا اور گل ہے لیکن کسے نے عزت کرنا بہت بڑی رئیف نہیں جتنی عزت کرو بھرو تو زیادہ کرو تا مزہ اچھنا کہ بھائی کبوتر بازی ہو رہی ہے نہیں صحیح گل ہے کیونکہ رئیف ہو سن تے اساں نہ بھی شوق ہو سی اساں نہ بھی شوق ہو سی اس ماری انہاں نے قدر اچھا رئیف نہ ہوئے تے شوق نہیں ہو سکتا صحیح گل ہے کیونکہ انہاں نے قدر کرنی چاہیے کیونکہ انہاں نے وجہ تو اساں نہ شوق ہونا جی جی اے میرے استاد اور کول بیٹھے ہیں جی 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 ظفر صاحب امین کواب والے ایک کدے بھی آنے بھائی اس شوق چ بگاڑ نہ پاؤ یا بدمردی نہ کرو کسی نہ لڑائی جھگڑا نہ کرو نہیں تو اگر لڑائی جھگڑا کرنا ہے تو سب تو پہلے اپنے کبوتر ختم کری لو اچھا شوق کرو جی اس بعد نہ جلد چاہنے خدا حافظ جی جناب سنی استاد چوہدری سجاول صاحب نہ جناب شوق کروان لگے سا تے جناب انشاءاللہ امید ہے کہ 2019 نے جیٹ واسطہ اے جناب سارے نارن اے جناب اسو نے تیاری واسطے جناب نے پٹائی دیتی نے اے سیٹ پھٹے پوری ادھر چھوڑے اگلے سال اللہ خیر کی پٹائی نہیں دیتی نہ کبوتر اے جناب ٹینٹا والا کبوتر ہے یہ اڈیا سی یہ بھی کٹے آ گیا اسی کوئی پٹائی اے جناب کالا کرما والا اس کی بھی نہیں پٹیا جی رات رات بیٹھا سات کتی برار روز سات تو پار بیٹھا جی جیٹ بچ اے جناب موتیاں والا کبوتر ہے پان کا موقع نہیں دیکھا اگر شام شام نہیں پڑکانے نہیں پٹیا فخر بلا کچھ لوگ آنے ضائع ہو گیا ٹہ پیا سڈے کول ہے انشاءاللہ 2019 جڑ سکے اے جناب سلاری نہ بچا اے آخری دن رہ گیا سی چکھڑ چ اے 13 نمبر ہے جی اے بھی شامی بیٹھا ہوا دو دن اے تو پار بہنا ہے اے جناب استاد سجاول صاحب نے وہ کبوتر ہیں جڑے جیٹ وچ جناب بہت ہی اچھی پروازاں انہاں دتیاں شام شام دیاں پروازاں تے اسو جناب انہاں نے پٹائی نہیں دتی تے انشاءاللہ 2019 پھر جناب انہاں گلو کام لے آ جاسی اے ایک ہی مادی ہے جی اس نا مالک جڑا سی جی جنہاں کولوں اساں آندی ہے وہ جمیل بٹ صاحب سن گجراں والے نے بہت ہو گئے جناب اساں بڑے چنگے لفظاں نال انہاں کی یاد کر رہے ہیں کہ جتنے بھی اسیں انہاں کبوتر دیتے بہت اچھے دیتے اس نا نا کبوتری نہ خطرو کے کھلاڑے اے کوئی نہیں بٹی ہے کٹی ہے اے جیٹ ہلی کبوتری ہے اے مادیاں اس والیاں جڑیاں تیار رائے صاحب مارے ہیں نمبر کہنا اے جناب اسو واسطے مادیاں جناب انہاں پٹی ہیں
असूनी तैयारी कर रहे हैं जनाब। ए जनाब सजावल साहब बाबू जरगर साहब हैं जिन्होंने तारफ करा रहे सो बाबू जरगर साहब इधर बाबू जरगर साहब जी हां जनाब ए जहीर साहब हैं हमारे दोस्त हैं जी का बाद में आई जफर साहब हैं बाबू जरगर साहब जनाब इन्होंने करने से अच्छा अच्छा तो लुंडा बच्चा भी इन्होंने करना जनाब जी जी उसने दो तीन परवाजा ने जनाब मैं आपे भी तकियां जी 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 बड़ी गल जी जनाब सांकी उस्ताद चो सजावल साहब ने जनाब कबूतरा ना शो कराया 2019 इंशाल्लाह जनाब असू च भी 2019 च भी जनाब जेडे बच्चे ही ना छोड़े ते इंशाल्लाह अच्छा शोक जनाब छत्ता तू जनाब उसी ते इंशाल्लाह जनाब दुआवां च याद रखे ते इंशाल्लाह फिर मुलाकात उसी अल्लाह हाफिज़।